زبر شا، زیر شی، شین پیش شو، صاد زبر صا، صاد زیر صی، صاد پیش صو، ضاد زبر ضا، ضاد زیر ضی، ضاد پیش ضو، طا زبر طا، طا زیر طی، طا پیش طو، وا زبر وا، وا زیر وی، وا پیش عین زبر ع، عین زیر عی، عین پیش عو، غین زبر غا، غین زیر غی، غین پیش غو، فا زبر فا، فا زیر فی، فا پیش فو، قاف زبر قا، قاف زیر قی، قاف پیش قو، کاف زبر کاف زیر کی، کاف پیش کو، لام زبر لا، لام زیر لی، لام پیش لو، میم زبر ما، میم زیر می، میم پیش مو، نون زبر نا، نون زیر نی، نون پیش نو، واو زبر وا، واو زیر وی، واو پیش وو، ہا زبر ہا، ہا زیر ہی، ہا پیش ہو، حمزہ زبر ا، حمزہ زیر ای، حمزہ پیش او، یا زبر یا، یا زیر یی، یا پیش یو،